ڪيپريڪون، جهتي، توهان جو جيڪو دور هلي رهيو آهي، توهان ان کي سمجهي نه رهيا آهيو، جنهن ڪري مسئلن جو حل نظر نه اچي رهيو آهي. توهان هن هفتي ڪنهن اثر رسوخ واري شخصيت سان ملاقات ڪري رهيا آهيو. جيڪڏهن ان سان ملاقات ڪرڻي آهي ته سڀني جي مشاورت رکو. جيڪڏهن توهان پاڻ پنهنجي طرفان ملاقات ڪندا ته اهو غلط فيصلو ٿيندو. پهريان به اهڙي غلطي ڪري چڪا آهيو ته پوء ضرور ساٿين سان مشورو ڪري پوء ملاقات ڪريو. ڪيپريڪون، جهتي، توهان جو جيڪو دور هلي رهيو آهي، توهان ان کي سمجهي نه رهيا آهيو، جنهن ڪري مسئلن جو حل نظر نه اچي رهيو آهي. توهان هن هفتي ڪنهن اثر رسوخ واري شخصيت سان ملاقات ڪري رهيا آهيو. جيڪڏهن ان سان ملاقات ڪرڻي آهي ته سڀني جي مشاورت رکو. جيڪڏهن توهان پاڻ پنهنجي طرفان ملاقات ڪندا ته اهو غلط فيصلو ٿيندو.